لکيو آ ته هڪڙي ٽوٽري ماڻهو ٿو ان ڪم ڪار ڪري ان کي سمجهاڻي مڙئي ڪجهه ڏيونس ته سڌري. لکيو اٿم ته سچ اوهان کي آئون ٻڌايان ٽوٽري ماڻهو ڪونه لڪايان ڪڏهن چوي ٿو ڪونه ڪمايان سگريٽ مٺ تي پيئندو آهيان گهر جا ٽپڙ روز کپايان ابي امان کي ڏاڍو ستايان اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان. سڌريو ئي هاڻ آ. هٽ هوٽل تي کنڌو جاري هٽ هوٽل تي کنڌو جاري کول ته سڄي بندي ڪاري پوء به مون کي پرواهه ناهي، ڳاٽو منهنجو مٿي آهي. سنگتي پنهنجا سڀ گهرايان، هوٽل تي ويهي حڪم هلايان، بل گهرن ته ٻڌندو ناهيان، اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان. سڌريو سائين سڌريو پيو، ان کان وڌيڪ ٻيو ڪهڙو سڌرندو. ڪڪڙ ڪتا به روز ويڙهايان، جاٿي ڪاٿي ٽنگ اڙايان، بازي رکان ته بازي هارايان، پوء به ڪيٽي ڪاٽڻ پايان. ابو ويچارو روز ڪمائي، ڪنهن کي طاقت مون سان ڳالهائي. هن جي ڪمائي ويٺو اڏايان، اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان. چورن سان منهنجي آهي ياري، روز گهرايان وڏا ڏوهاري. اوڙي پاڙي جي ننڊ ڦٽايان، ٻهر جي چوري ڪندو ناهيان. هر ڪو چوي ٿو چور وڏو آ، ڪي ته چون ٿا صفا جڏو آ. پوء به گلو کولي ادا گهمندو آهيان اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان نشا سمورا ڪندو آهيان پوء ادا مان جيئندو آهيان عيد نماز به ڪونه پڙهان ٿو سلفي اڏي تي روز لڙان ٿو جيڪو پيئندو آهي چرس اهو گهمندو آهي عرش ائين سڀن کي چوندو آهيان اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان الله ڏنو چئي صاف سڃاڻان ٽوٽن کي مان پري کان ڄاڻان. الهه ڏنو چئي صاف سڃاڻان، ٽوٽن کي مان پري کان ڄاڻان، ڪم نه ڪي ڪو ڪار جي ڳڻتي، سانجهي صبح وي سيار جي ڳڻتي، شام اچن ته ماني گهرن ٿا، هڪ نه ٻه پر چار چون ٿا، اهڙن تي شعر لکندو آهيان، اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان. ادا اهو بند وري ٻڌائجا اهو بند وري ٻڌائجا. الهه ڏنو چئي صاف سڃاڻان، ٽوٽن کي مان پري کان ڄاڻان، الهه ڏنو چئي صاف سڃاڻان، ٽوٽن کي مان پري کان ڄاڻان، ڪم نه ڪي ڪو ڪار جي ڳڻتي، سانجهي صبح وي سيار جي ڳڻتي، شام اچن ته ماني گهرن ٿا، هڪ نه ٻه پر چار چون ٿا، اهڙن تي شعر لکندو آهيان، اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان. ڀلي ڀلي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.